مشير چاچڙ، يار محمد مشير چاچڙ. انعام جو ملڻ کي پهريون ڇوڪرو ها ٻئي جو ٿو ها بشير اوٺو ۽ دوليارو جي لاڙي چار اٺ چارئي هڪ جهڙا وارو چار مدو آ ها صدر سيڪريٽري کي انعام ڏيندا. صدر کي فقير سائين وڏڙا ڦٽن صاحب صدر آهي سيڪريٽري انهن ٻنهي کي توهان انعام ڏيو سڏي صدر کي سيڪريٽري کي مهرباني ڪريو سڀئي کي ۽ خان صاحب ڏيندا خان صاحب صدر کي سيڪريٽري کي. اچي پيا جا ۽ ممتاز زرداري راشد عالماڻي چنيسر ويهو چنيسر وڙهي ايندو ويهو ويهو چنيسر وڙهي ايندو. پير جويرو، پهلوان، واهه جو ملاکڙو آ، هوشياري شيري جو مزو آهي، تاريخي ملاکڙو آ، ۽ وڏي مهرباني، وڏي ۾ ادا ڪلهه ڪلهه هئي اڄ اڄ آ، ڪلهه ڪلهه هئي اڄ اڄ آ، ها رڳي پهلوان ممتاز هئا، وڏي ممتاز سسٽم ڪر. اڄ ملاکڙو آخري آهي، جي سسي، جي شاهه مصراڻي، پهلوان علي، پهلوان ڪولر، ها ڪولر ڪولر هٿ هڻ هٿ هڻ، علي غلام هاڻي قربان جي ملهه ٿئي ٿي، مان سڏيانو ٿو. سڀئي ڇوڪرا الله ڪندو سڀئي وڙهي ايندو الله ڪندو سڀئي وڙهي ايندو قربان جي مھل ٿئي ھن جي گوري مٿان ڪو ڇوڪرا سڀئي نمبر وارا سڙي ويندو مھربان ان ڦٽڻ جي جي غلام قدر سي رئيس غلام قدر اوٺا واه رئيس عزيز الله اوٺو ايندو وڏو عزيز الله غلام جي سائين نام فوجي نام 300 روپيا فوجي نام 300 روپيا جامو جي روزي آ نالو ته وٺا پيسن جو نالو ته وٺا سڀني کي ڏيڻ پيا مھرباني نالو وٺي وساريو پهلوان واري بکي جا پٽ وا واري بکي جا پٽ وا کوليو کيسا کوليو کيسا. گلشن ملاح ٻيا ويرو هاڻي ٻيا ويرو ٻيا ويرو تڪڙ ڪير نه ڪري تڪڙ ڪير نه ڪري واه غلام قادر اوٺا جي اوٺا جي اوٺا پهلوان تون ڪنهن سان جيجڙو نهين اچ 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 تون رهجي ٿو وڃين جوڙ ته ٺاهي ها نبيرائين ٿا رشي رشي نبيري پهلوان سرگم ڪربو آهي. پاڻي کڻي آ تون سندرو ڇڪ پنهنجو ممتاز اچ سندرو ڇڪي بيهه سندرو ڇڪ. پهلوان قربان هوتي پٽو ملن کي انعام ڏيو قدر جو ملن جو انعام ڏيو چان مند لنڊ کي علي پٽ قدر جو ملن جو. قدر جو بکي جو انعام ڏيو بکي کي پهلوان قربان وئي جو بکي سان. قربان جي وڏڙا ڦٽن جي فوجي غلام نبي جي اوٺا. فتح احمد اوٺو مرحوم صادق جو ڀائٽيو آهي. فتح احمد اوٺو انعام 200 رپيا. فتح احمد اوٺو مرحوم صادق جو ڀائٽيو پهلوان اچڻ جا پهلوان اچي سينجون اچي سينجون جي سسي پهل واه پهلوان واري قربان واه مري ويو واه قربان بچي ويو آهي ٿڪ ڪونه آهي بچي ويو لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي بچي ويو واه پهلوان قربان پهلوان مير ماسڙ جو پٽ ماسا رمضان ۽ امام اوٺو پهلوان واري پهلوان طالب واه. واري طالب ملن کي انعام جو قدر آهي علي ڪپڙن تي ويهو علي جيڪي ڪريا ڪپڙن تي ويهو علي ڪريا ڪپڙن تي پهلوان علي حيدر علي حيدر ڪوري جو ڪوري جو ڪبوتر مري ڇڏيو توهان اجي ڪبوتر مري اجي ڪبوتر مري اجي پهلوان محسن کي واري نديم وا واري فوجي وٽ ادا ڪپڙن تي ويهو علي ڪپڙن تي ڪريا شهزاد آصف اجي آصف زرداري هليو چليو آصف زرداري آصف علي زرداري اجي. ادا جناب الله ملن جي نوڪري ڪانهي مان هٿ ٻڌي عرض ڪيان ٿو هي جهونڙا ملن سي هر سال ايندا آهن قربان زاده کي انعام جا نواب زاده ويٺا آهن معتبر ويٺا آهن انعام ڏيو قربان کي. وڏيري عقل ڦٽا انعام 500 رپيا وڏيري عقل ڦٽا اوٺي وڏيري عقل ڦٽا اوٺو وڏيري عقل ڦٽا اي جي جلال اي جو ڏاهري واه ڪبوتر واه سانگهڙ جو مڻي ممتاز جي پوئين مل ممتاز پنهنجو پنهنجو ممتاز پنهنجو اهڙا ڪونه زرداري ها مونکي خبر آ اصول آ زرداري جو ها اهي پنهنجا رئيس ٿورو اچيو لڳي تاڙي اچي ري شفيع اڙي شفيع آهي ڏس ڏس لڳي تاڙي رئيس ڀوري کان جي لڳي تاڙي رئيس ڀورو رئيس ڀورو زرداري ڪرسي ڏيو مونکي انعام گهوري ڏنو ته لڳي تاڙي الله خوش ڪندو وري شفيع لڳي تاڙي اي شفيع اوٺي انعام ڏنو آهي 700 روپيا شفيع اوٺو انعام 700 روپيا گهوري صدقو شاهه مصراڻي پهلوان اڄ رئيس ڀورو زرداري سنڌي شهري ۾ رئيس لقمان خان جو فرزند آهي. اڄ آهي ڪامريڊ ۽ عبدالعزيز ڪامريڊ عبدالعزيز ڀٽو صاحب جو آهي ڪامريڊ عبدالعزيز ڀٽو مهرباني پهلوان هوشياري ويرو ويرو. علي پٺاڻ کي مٿالي اڄ علي پٺاڻ اڄ علي پٺاڻ علي پهلوان هوشياري پهل ممتاز ممتاز ۽ پهلوان گلبهار ممتاز ۽ گلبهار ممتاز ۽ گلبهار قسم گڏ آهي چانڊيو ۽ سوهو پهلوان بهار احمد ۽ سوري مل آهي واري بهارو ماريو پهلوان حاڪم چئو ته مٿان ويهون چئو سردار ڳوٺائي چئو ته ها جيڪو مل ڀلي ڪري ان مل هڪ هڪ دفعو ڍڳي ۾ وڃي ڍڳي ته ڍڳي آ پهلوان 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 هچاري لاهوتي شاهد هٿ وڄي آ پهلوان واري سڌير لغاري ادا ڪپڙا پايو ڪري صاحب هيڏا خدا شيدي آصف زرداري خدا شيدي آصف زرداري واه الله جڙيا واه واه الله جڙيا ڇوڪرا ڪپڙا پا ڇوڪرا ڪپڙا پا واه الله جڙيا واه واه الله جڙيا چانجا ڪپڙا اميد علي غلام نبي 400 نام غلام پهلوان پهلوان واه پهلوان هيو پهلوان لاهوتي شاهد لڳي تاڙي وري لاهوتي واه واري لاهوتي علي گل سولنگي جي علي گل سولنگي وڙهي پيو هٿ وڄيا پهلوان طالب جا فدا جا طالب ۽ فدا طالب ۽ فدا سختم گل واهي ممتاز گيري خان واري لاهوتي شاهد ملاح وا ادا انعام ڏيو ممتاز کي ٻيا ڀن واه پهلوان صابن واه واري هوتي پٽا انعام ڏيو چانڊيي کي ممتاز کي ممتاز چانڊيو مهرباني انعام ڏيو لاهوتي شاهد کي جي لاهوتي جي لاهوتي جي لاهوتي قدر جو ملاح جو جي لاهوتي ننڍا وڏا انعام ڏيو ملاح کي لاهوتي کي پهلوان حليم فخر پنجاب بشير چاچڙ اهو پهلوان ۽ امداد علي ملاح هلو لڳي تاڙي لڳي تاڙي ڀرپور تاڙي لڳي. هينئر جيڪي به اعلان ڪيا پيا وڃن ڦٽا ٿي ويا ته هاڻي اعلان چاچو چلائي ڏياري پوندو لڳي تاڙي تاڙي ته تپ ڪرسي کڻيا ڀيڻ جا پتا ڪٿي مٺو ڪرسي کڻيا انعام جو حليم کي قدر جو آخري ۽ ملاح واري سما محبوب ڏاهري ۽ چاچو جلال ڏاهري ۽ حاجي خالد پٽ پهتو آهي اوٺو حاجي خالد اوٺو ڀلا هوٽل وريون بيڪريون رئيس جلال ڏاهري پهلوان ادا ڪرسي ڏيو مهمان آ جلال لڳي تاڙي ادا ڪرسي ڏيو او ادا هتي وارا اي مهمان آيا آهن جلال ڏاهري ايندو آهي ڪرسيون کڻي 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 ڪرسيون منو پهلوان ويهو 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 بيهو هلي تڪ نه ڪيو مهمان ويهن سج وڏو اڃا. ادا صاحب چيو آ پهرين وارا ٻي ٽي وارا جيڪي نه ٻي ٽي وارا بل وارا اهي گهراء پوء ٻين جي مرضي آ پهلوان اچي قربان اچي قربان ۽ گوسڻ پهلوان قربان ۽ صدقو شاهه ۾ ته لڳي لڳي تاڙي لڳي تاڙي رئيس جلال ڏاهري جو ڳوٺ جلال علي جو پوٽو آهي انعام 1000 رپيا رئيس جلال ڏاهري 1000 حاجي خان جو انعام 500 رپيا محبوب خان رئيس ڏاهري انعام 500 رپيا هي وڪيل آهي وڪيل هٿ ۾ هنر انعام جو سولنگي کي پهلوان هٿ ۾ جي پهلوان جان محمد مهرباني وري مهرباني. پهلوان محبوب علي کوسي صاحب انعام 200 موڪليا ۽ ڪي ڪي قائد اخبار جا نمائندا انعام 200 رپيا محبوب علي چوکو مهرباني محبوب چوکو. پنجاب رحيم يار خان واهه جي ڪامل خان جي پلي خوش هجي اگر هادي پلي مهرباني ۽ الله رکيو پلي پهلوان واهه جو ملاکڙو آهي خوش هجو وڏي عزيز لا اوٺو پهلوان پهلوان واهه ڪب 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 واهه پٺاڻ واهه واهه پٺاڻ. اٺ وڄي آ پهلوان سخت مقابلو پهلوان پهلوان لطي مشوري وٺ تنهنجي چو يهان مشوري وٺ تنهنجي چو يهان مشوري وٺ نه وڃي ها وٺ تنهنجي چو يهان مشوري وٺ تنهنجي چو يهان مشوري وٺ وٺ تنهنجي ماستري يهان اچ هڻ هڻ چوڻ کي يهان هڻ وٺ تنهنجي چو يهان وٺ نه وڃي موسي وٺ نه وڃئي نه وڃئي هاڻي مري مري هو لکيو هو لکيو ويٺي لوڙيان ٿي ٽٽو ٽور فقير جو لکيو ويٺي لوڙيان منهنجي مهربان سر غلام قادر صدقو شاهه مصري جو انعام ڏنو آهي 3000 لڳي تاري انعام 3000 غلام قادر اوٺو انعام 3000 صدقو سائين شاهه مصراڻي انعام 3000. غلام مرتضيٰ کي الله خوش ڪري جوکي کي ۽ مرتضيٰ ۽ نمائندو آهي وڏو معتبر ماڻهو آهي ۽ عزت ڀريو آهي ۽ غلام مرتضيٰ جوکيو صاحب رپورٽر سنڌ ٽي وي پهلوان حد جا ۽ ٻيا ابراهيم جتوئي آهي اڃا دوست آهن وڏا پيا اچن نثار احمد خان ۽ پنهنجي سانگهڙ جو انعام ڏيو ڪبوتر کي ڪبوتر مري هتي سانگهڙ جا معتبر آيا آهن ۽ انعام جو قدر ڪيو پهلوان جو ڏس هاڻي مزو آ نه هاڻي مزو آ ڏس هاڻي مزو لڳو ته هڙ وڙهي ويندو سڀ وڙهي ويندو. واهه پهلوان موسي انعام ڏيو جان محمد لنڊ کي واهه پهلوان واهه ساجد واهه واهه لنڊ واهه اچو لر ڪو لر. رئيس جلال ڏاهري آباد هوندو جلال ڏاهري ۽ حاجي خالد ۽ مون انائونس پئي ڪئي حاجي خالد جي ۽ رئيس جلال جي محبوب وڪيل آهي محبوب علي اچي آج واهه پهلوان اميد فائنل وارو جوڙ آهي. ۽ سيلز 5000 ادا 5000 ۽ سيلز ٻنهين تي آهي پهلوان. ادا سيڪريٽري فقير چيو بل ڏئي وين بل ڏئي وين ها بل ڏئي اٿو فقير سائين بل تي سيلز ڏئي وين ها اهي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. هينئر ڏئي هيل سيل تي سيل ڏئي 5000 بلين تي وڏيري ۽ عبدالفتاح وڏي مهرباني وڏيري عبدالفتاح جي وڏيرو عبدالفتاح انعام ڏنو 500 پهرين 200 هينئر 700 نه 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 گڏا گڏا ڀائو گڏا. امام ڳوٺ مير موڪل جي فرض انعام 200 موڪليا امام ڳوٺ مهرباني امام ڳوٺ جي هٿ ڀڄي آ تاج ملاکڙو آهي. جي رئيس جلال ڏاهري انعام 1000 رپيا، حج حاجي عبد خالد حاجي خالد اوٺي انعام 500 رپيا، وڪيل صاحب محبوب علي انعام ڏنو آهي 500 رپيا ڏاهري پهلوان محبوب علي جوکيو صاحب مهرباني شرط مقابلو آهي هوشياري هوشياري پهلوان اڄ آهي ۽ پنهنجي پلي صاحب اگر مهربان آهي ۽ پنهنجو صحافي نمائندو آهي پهلوان صاحب مرسي مرسي ممتاز پلي هوشياري واھ پهلوان قربان نه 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 مري ويو مري ويو مري ويو ادا اها مائي منهنجي ڪنڌ ۾ لڳي تاري اها مائي واندي ٿي ويندي ڀاء جي لڳي تاري لڳي لڳي تاري لڳي تاري پهلوان حليم پٺاڻ ويهي رهو ٻيا. سيڪريٽري، او سيڪريٽري، هاڻي ٻيا ملن کي چئو ويهن وڃي. انهي کي چئو ابراهيم، ابراهيم، نه، ائين نه چئو اڄ، اڄ قانون تي ملاکڙو هلي، ٻه ڏينهن، جي ته سهي، ٻه ڏينهن هر ڪنهن ڪمايو آ، ٻه ڏينهن هر ڪنهن روزي ڪئي آهي، هاڻي منهنجو پٽڪو ڌوڙ ڪيو، ڀلي ته ڀلي ڪيو، پڇڙا چئو، ڪلهه کان وٺي خلاف پئي هلي، پر پهرين جوڙي جا وڙهن پيا، ٽئين جوڙي وارا پاڻ ئي ڀڳا ٿا اچو، ڇا آهي ڪونهي ڪجهه، هر ڪنهن مولا ڏنو آهي، رڳي سائين صدر کي سگهڙي مجبور نه ڪيو، وڏن کي، پهلوان. پهلوان کي سڏ نٿو ڪري. پهلوان حليم پٺاڻ سردار آيا آهن، نواب آيا آهن، رڳي روزي، رڳي روزي، رڳي روزي. پهلوان سخت مقابلو آهي. چنيسر، چنيسر لالو، اتي ويهو هلي هيڏانهن. هن ملن کي هيڏانهن ويهاريو هلي ڪپڙن تي ويهو، ڪپڙن تي ويهو. مون کي جذبات ۾ نه ڏيو مون کي. منهنجا ڀائر آهيو، منهنجا پيء آهيو. پهلوان حليم پٺاڻ، حليم پٺاڻ. صاحب جي مهرباني انعام ڏنو. انعام ڏنو الله سنڌي انعام 200 روپيا مهرباني پهلوان سيد مقابلو آهي پير مخدوم شاهه لڪياري سيد ڪليارو در ڄام پٽڻ منهنجا دوست آهن. لڳي تاڙي لڳي تاڙي واه حليم واه صدقو سائين شاهه مسڻ واري پهلوان صاحب واه واري ڪنهن ماريو. تو ڪٿان ماريو؟ ماريو اسان پهلوان ويچاري بيمار ڪونه ٿو تاري. واھ پهلوان هو ماري هن سان وڙهيو آهي هن جوڙ ٺاهيو آهي پر ادا ادي پهلوان. پهلوان ڪجهه رش گهٽ ڪيو مهرباني ڪيو اسان جي به عزت جو مسئلو آ اسان جو گهر آ ٻڌي خدا کي مڃو ائين نه ڪيو سڏ کان بغير ڪير نه اچو سڀ ڪو اسان جا ٻچا ڏس ويٺا آهن ائين نه ڪيو. عرض آهي خاموش. او ڀائو هي مڙئي ذڪر آ شهپر سين. واھ پهلوان واھ ڪنهن ماريو چانڊيو ماريو نه وڙي چانڊيا واھ وڙي چانڊيا ها چيم چيم چانڊيو ماريو هي ماريو چانڊيو پهلوان. 500 روپيا ۽ رئيس انعام غلام خان اوٺي ڏنو 2000 ساڻ کان 500 هٿ ڀڄي ويا. پهلوان سرجم گل آهي اڄ وڏي عزيز لاء اوٺو ايندو جان محمد لنڊ ۽ مشير چاچڙ. جان محمد لنڊ، مشير چاچڙ، مشير چاچڙ. غلام نبي مهرباني فوجي غلام نبي اوٺو ۽ رمضان مير ماڪڙ جو پٽ 500 روپيا انعام رمضان اوٺو امام. ايڏو امام ڳوٺ هو. پهلوان وڏو عزيز لا معتبر آهي. وڏو عزيز لا اوٺو ايڏو پهلوان سخت مقابلو آهي. ملاکڙو تاريخ يا وڏڙي ڦٽل انعام ڏنو 300 رپيا. وڏڙي ڦٽل خان مرحوم خدائي کي پٽ انعام مدد ڪئي آهي 300 رپيا مهرباني هوشياري سخت مقابلو آهي. انعام جي مدد آهي ڪميٽي صاحب گلشير شاهه جي مهرباني صاحب جي صاحب گلشير منهنجو محسن آهي. وڙي حمزه اوٺا واه وڙي حمزه واه وڙي اوٺا حمزه بشير ۽ جان محمد. قربان کي لڳي تاڙي لڳي تاڙي قربان کي سيج ملي صاحب ناز اعجاز ڪريم پلي صاحب ڏني آهي سيج هٿ جا ۽ فقير صاحب گلشير فقير درمل پلي مهرباني صاحب گلشير صاحب ناز ادا هٿ ڏني آهي. ۽ پنهنجي عبدالڪريم صاحب سردار آهي جنهن سيل ڏني آ. هلي گهڻو قدر. قربان کي لڳي تاڙي لڳي تاڙي قربان کي سيج ملي صاحب ناز اعجاز ڪريم پلي صاحب ڏني آهي سيج هٿ جا ۽ فقير صاحب گلشير فقير درمل پلي مهرباني صاحب گلشير صاحب ناز ادا هٿ ڏني آهي ۽ پنهنجي عبدالڪريم صاحب سردار آهي جنهن سيل ڏني آ. هلي گهڻو قدر.